ميدو أهرمنج باي زوانو نبالالو مفينني ديني علمو في جيفوا أمتك نتيجة إلهي أمور فرطكا نهيتك إسكن ندي مادية مستوفا واجيله رسولاك كيامن تركم گدشا بهاي عملون وانوما وزروروا جسمو تكي هولونگ فكرون فيمبويگن اميونگ ثقافتون بندفراگن بودوا زوانو ميدو گنوامون داكمي هيتامياگ كولن نكمي يهودين النصارين دوامونگس سهرامتي اولي بوندوگ هورا وانكموگا وينما حركة فهتونگس ونان مسلمون انتك ميدو ميواني اوفن وفا ميدوگ زوان باي فيرهنونا بلالو مفينني غير مسلمونگ تصويره گاگ اتن بيتنوگا تتو جهافا كنفتا بوما تورفا كاروگا فن علافا آتا فاگا تفات واتروگه تکهولتن علا فرافا مفدا ميهونگه مانبه فاننوس ميگوه كمودا كهلا اكورنگه تريگاوس مفدا كمكا بحبوندان ميهكو نهوره نويتاك مفدا ميهكو مفدا غير مسلمگه آداي نقلكو نگافوا فوتو سوشل ميديا لافينما اي ورا كول لوبي ريتي ميهگه گتوكا صفكوره تعريفگه مسج تكون افدا پوسٹ تكا ايتا بيكو كومنٹ وسكوره دميوتي جاهلية زمانوگه واهكا اسلام دين باوالومون ديا دوسورو رسولاگه صحابي مس مفدا باي كنكن كورمون ديكن تاريخون هكيده ايرو اميهونگه تريگا ٹيٹو جهون وس اوي فيرهنون گهنا بينو كورم وس اوي ران انگوٹيا فوس زينترمگا اباميهون بينو كوري نموس اسلام دين باوالوي ميستكونا عقيدايا الوكان انگنا ديوامو معاملاتا اخلاق وس بونه ديوامو ರಂಗಳು ಕಂಕಮ ಬಾರ್ವಳವ್ವ ನುಬಾ ಕಂಕಮ ಆದತ ನಹಿ ಕೊರ ಹಾಲು ಮಿ ಶಾಮಿಲಿ ಶರಿಯ ಫುರಿಹಮ ಮುಂದಿಯ ಟೆಟೋ ಜಹ ಮಿಹಾಯ ಜಹವಾ ದೆ ಮಿಹಾಯ ರಸೋಲಾಗಿ ದೋಫುಳುನ್ ಲಾವಣದ್ ಲೆವೆವಿ ಫಿರ್ ಹೆನುನ್ನ ರಿಹಿ ಅಂಗೊಟಿ ಹುದ್ದ ಕೊರೆವಿ ರಾನುಗೆ ಹುರಿಹ ಬಾವತೆ ಹರಾಮ್ ಕೊರೆವೆವಿ ದೋಸ್ತೋಗೆ ತೆರೆನ್ ದುವಹೆ ರಸೋಲಾ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಮಯ ಸಹಾಬಿಯಗೆ ಅತುಗೆ ಇಂಗಿಯೆಗ್ಗ ರಂಗ್ ಅಂಗೊಟಿಯ ಅಳಾಫಾವಣೆ ಕೊಫೆನುನು එහෙඳු ඉතුරු එකලයාගේ ފާނු އެކަމާ ކޯފާ އިސްކުރައްވާ އެ އަނގޮޓި ނަންގަވާ އެල්ලවා ލެއްވެ އަދި ފާނުގެ ޖަމްރާއި އަތަށް ލައިގެން ހުންނަން ތިޔަބައިމިހުންގެ ތެރެއިން މީހަކު ބޭނުން ވަނީތޯ އަސަވާ ފިރިހެނުން ރަނުގެ ގަހަނާ ބޭނުކުރުމާ އިންކާރު ކުރެވެވި ދެން އެކަލޭގެ ފާނު އެތަނުން ވަޑައިގަތުމުން އެ މީހަކަށް އެ ރަން އަނގޮޓި ނެގުމަށް އެތަނުގައި ތިބެވެ ސޮޙާބީ ބޭކަލުން އިރުޝާދް ދެއްވެވި އަޅަން ބޭނުން ނުކުރިޔަސް ވިއްކާލައިގެން ނުވަތަ އެނޫންވެސް ބޭނުމަކަށް ބޭނުން ކުރެވިދާނެ ކަމަށް ލަފާދިން එහෙಂದು ಎ ಸಹಾಬಿ ಅಲ್ಲಾಹು ಗಂದಿ ಹುವಾ ಕೊರವ್ವ ಎ ಅಂಗೊಟಿ ನುಣಗಾನೆ ಕಮುಗ ವಿದಾಳವಿ ರಸೂಲಾ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಮ ನುರುಹುಂವೆ ಕಲೆಗ್ಫಾನುಗೆ ಅಪ್ಪಳುಂ ಎಲ್ಲವಾಲೆವಿ ಎಚ್ಚೆ ದುವಾಕ್ವಸ್ ನುನಂಗವಾನೆ ಕಮ ವಿದಾಳವಿ ಕಿಯಮನ್ ತೆರುವುಮಗ ಮೀ ಕೊಂಫದ ನಮೂನಾ ಎಬ್ಬ ವರಾವೆರಿ ಕಮುಗ ಮಿ ಸಹಾಬಿಗೆ ಅಮಲ್ಫುಳು ಕಿಹಾರಿ ವಿತಿಬ ಅಹರ್ಮಿಂಗೆ ಜುವಾನುನ್ನ ಮಿ ಸಹಾಬಿಗೆ ಸಿಯಾರತುಂ ಇಬ್ರತೆ ನುದಿಬೇಬ ರೀತಿ ಕಮ ಜೀನೆತ್ತೆರಿ ಕಂವಣಿ ಕುರ್ಆನ ಸುನ್ನತುಗಬ ನುವತ ಹೊಳಂಗೆ ಕಾಫರುಂಗೆ ಹಮ ಇಲ್ಲಮೈನ್ನೆ ಆದ ಕಾತಕ ಥಕಾಫತುಗಬ